وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا واعف عنا واغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. حملنا ما لا طاقة لنا به ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب العالمين يا أكرم الأكرمين يا أرحم الراحمين পাক পরওয়ারদিগার আলম রব্বুল আলামিন আল্লাহ ঈদের দিন খুশির দিন আল্লাহ তোমার হুকুম আদায় করে আল্লাহ তোমার শাহী দরবারে হাত উঠিয়েছি রব্বুল আলামিন আমরা জানি